الحمدلله دربار عاليه پير آري بيهڻ ڳوٺ مينهون خان ڄامڙو کان جماعت غوثيه جو پيادل قافلو حضرت غوث العالمين جي ديدار لاء سفر ۾ اڄ فيبروري 2025 تي ملتان شريف راهه ۾ پيادل روانو ٿيو. پاڪستان مشاعه ڪونسل ڪاميٽي تعلقه گنبذ جي صدر غوثيه جماعت غوثيه جو خليفو محمد متل ڄامڙو فقير سهروردي ۽ پاڪستان مشاعه ڪائونسل ڪاميٽي تعلقه گنبذ جو نائب صدر ڀانڊاري ديدار حسين ڄامڙو فقير سهروردي ڀانڊاري علي احمد عرف پٺاڻ فقير سهروردي ۽ ناگري نصرالله عرف ننڍو فقير سهروردي حافظ محمد فياض قادري سهروردي، ثقلين فقير سهروردي، فقير راهي رجب علي غوثي فقير سهروردي ۽ جماعت غوثيه جو فقير ملتان شريف مرشد ڪريم جي ديدار لاء سفر ۾ روانو ٿيا. الله تعالي پنهنجي محبوب جي صدقي امت محمديه تي ڪرم فرمائي اسان جي مرشد حضرت قبله مخدوم المخادم شاهه محمود حسين قريشي الهاشمي اسدي سهروردي جي رهائي عطا فرمائي.